اڄ ہک بندہ جلیبیاں لئی کھڑا، جلیبیاں لئی کھڑا 500 روپے تولا۔ ہک بندہ بھڄدا ڳئے، بھڄدا ڳئے، اوں ونڄ تے اوں آکھیا، یار میکوں ہک تولا تاں تول ݙے۔ اوں ہک تولا جلیبیاں تول ݙتن، اتھائیں ٻہہ تے بینچ تے ٻہہ تے کھاوݨ ٻہہ ڳئے۔ تھوڑی دیر بعد جے جلیبیاں مک ڳئن تے جوان بے ہوش تھی تے تلے ڈھہہ ڳئے۔ بندے کٹھے تھی ڳئن بھئی کہ یار کوئی جلیبیاں اچ مکس ہوسے۔ جلیبیاں والا ریڑھی چھوڑ تے بھنے، تھوڑا جیہاں آسرا کر تے، تے اوکوں چا تے بھنن او بے ہوش کوں۔ بے ہوش جیلے کجھ تݨی آئے، او ٹھیک ٹھاک ٹرݨ پئے ڳئے۔ مارکیں پچھے کیوں؟ آکھے ڳالھ ایویں ہے، میݙے کنے پیسے کائناں ݙیوݨ دے۔ ہیں سانگے میں آکھیا ہݨ جلیبیاں تاں کھا گھدم، ہݨ پیسے تاں ہن کائناں، تولے ݙے۔ 500 روپے تولا۔ اوں آکھے ڳالھ ایویں ہے جو میں ہݨ ذرا بھڄ ونڄاں۔ اوں آکھے واہ وے لوٹا، اے تاں ساکوں پریشان ہن کیتی۔ ول اوہے بندہ ونڄ کھڑے ٻئی جا تے پکوڑے کھاوݨ، جلیبیاں کھادی کھڑا، پکوڑے کھاوݨ ونڄ کھڑے۔ اتھاں کر اوہے بندے کھڑے ہن، اتھوں ہک بندہ کھڑا نشابر، ذرا ݙٹھی کھڑا۔ اوں آکھی، یار، ایہو بندہ تاں ہے، اڳے جلیبیاں کھادے سی اتھاں کر تے بے ہوش تھی ڳیا، جتھاں پکوڑے کھمدا پئے، کنے پیسے کائنی تے بے ہوش تھی ویسے، جئیں کنوں بہتر ہے ایکوں پکوڑے ذرا تھوڑے کھاوݨ ݙیوں۔ او پڄے اوں ویلے پکوڑے والے کوں آکھیس، اوں آکھے، ڳالھ سݨ، ایں کنوں پہلے پیسے گھنیں، نہ تاں اے بندہ بے ہوش تھی ویسی تے پیسے بھرݨے پئے ویسن۔ اوں آکھیا، ہائیں؟ اوں آکھیا، ہا۔ او سئیں بندہ بے ہوش، اڄاں او ڳالھ کریندا کھڑا، بندہ پہلے بے ہوش تھی ڳئے۔ اوں آکھیا، سئیں میکوں کیا پتہ؟ اوں آکھیا، بندہ بے ہوش تھی ڳئے۔ او ریڑھی چھوڑ تے بھنے، اخیر رہے اتھوں کر اوں پکوڑے رڄ تے کھادن۔ اٹھے ہوش آیس، پکوڑے رڄ تے کھادن، پکوڑے رڄ تے کھا تے ٹر پئے۔ دکان والا ولا بعد جو آوے، ݙیکھے تاں صرف بس کڑھائی تے گھیو بچا پئے، باقی کجھ شے کائنی، پکوڑے کائنی، سموسے کائنی، او کاغذ سمیت کھادی ڳئے۔ ٻئی جا تے اوہو بندہ پڄے، ہتھ دے وچ اپݨا ربڑی لوٹا جا چاتس، اوں آکھی، یار چینی مہانگی ہے، چلو لوٹے اچ گھن آواں۔ لوٹا چا تے ڳئے، اوں آکھی، یار ایندے چینی سٹو۔ انہیں آکھیا، وے لوٹے چینی کتھ کتھ سٹوں؟ آکھے، ڳالھ ایویں ہے، گرمیاں آ ڳن، پاݨی سٹ تے، برف سٹ تے، ٹھڈا کر تے، ٹوٹی کنوں پیساں ٻیٹھاں۔